ڀرسان ڪرمپور جي ڳوٺ ڏيهاڻي ۾ هٿياربندن جي فائرنگ ۾ علائقي جي چڱي مڙس مير شاهزين خان بجاڻي جو پرسنل سيڪريٽري ڪريم خان بجاڻي پنهنجي سئوٽ سميت گوليون لڳڻ سبب شديد زخمي ٿي پيو. واقعي جي اين سي داخل پوليس واقعي جي جاچ شروع ڪري ڏني. واقعو بجاڻي برادري جي ٻن ڌرين ۾ سڱاوتي تڪرار تان ٻڌايو پيو وڃي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب. توهان جو ڇا مسئلو آهي؟ سر مسئلو ڪجهه به ناهي اهي ڪجهه ڳڙهي تيغ جا رهواسي مهراڻ ڳوٺ جي بجاراڻي جي مهراڻ ڳوٺ جا اهو ذاتي دشمني ذاتي مسئلا پراڻو ڪو سڱاوتي تڪرار اهو ڄاڻائن ته پر آهي اهڙي ڳالهه ڪونه ايڏي جي ڪري اسان اچون پيا ٻن موٽر سائيڪلن تي ويا ٽي ماڻهو اسان جو اڳ ورتائون مان هيم منهنجو ڀاء ثناء الله هيو ڇوڪرو ٽيون هيو صدام هيو اسان کي گوليون هنيون مون کي هيء ڄنگهه ۾ لڳل آ، ادي کي پير ۾ لڳل آ، ٻي ان کي ڪلهي ۾ لڳل آ. اهو ڪو اهڙو مسئلو خاص ڪونهي، هاڻي امن امان.